خبرمندو او ریدونکو د هر قسم دینی کیسټو د پاره زموږ د دکان پته یاد ساتئ، صدای دین اسلامي کیسټ، ان سی ڈی سنټر، نشتر آباد، برستای مدینه مسجد، سکندر چورا چوک، پشاور شهر، حنیف الله ان قدرت الله دکان. موبایل نمبر دی 0345 914 711 5. نستعینه و نستغفره و نؤمن به و نتوکل علیه و نعوذ بالله من شرور انفسنا و من سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد پیغمبر علیہ السلام تا الله پاک د تمام مخلوق نا زیات قدر او عزت او مرتبه ورکړي دي او د دې تمام کائنات نا زیات عقل او فکر یې ورلهم ورکړي دي که عقل 1000 حسی شي نو یو کم زر حصے عقل الله پاک پیغمبر علیہ السلام نے اور کرے دا یو حصے پر یہ ٹول دنیا بیا تقسیم کرے دا نو پیغمبر علیہ السلام چی دے امت تا سمرا ہدایات ورکڑی دے کہ دا دوار و جہانو کامیابی دا شب معراج کی پیغمبر علیہ السلام د بیت الله د خوانه روان شویلی براق باندې او بیت المقدس پورې په ځمکه سفر کړی دی او د دې ځمکې په دې سفر کې بې شمېره مثالونه عجایبات الله پاک پیغمبر علیه السلام ته ښوولي دي جبرائیل علیہ السلام میکائیل علیہ السلام دیل پیغمبر علیہ السلام سر روانو پلارکی یو سری سلام موک آواز اوک ویلگ ادرے گا دا مسئلے تپوس کو ما جبرائیل علیہ السلام ویدل جواب مورکا بیلو بوڑے خزا اغم را مخامخ شاغیم آواز کرے چھ ما تا لگو درے گو تا پوس کم پیغمبر علیہ السلام وی دیلم جواب مور گوا رست پیغمبر علیہ السلام تا جبرائیل علیہ السلام فرمائل چھ دا سڑے کم مخل راغی دا شیطانو کتے ادرے لیو نو ٹول امت بدے دا شیطان گرفت کراغلو خلچو ندرے دے وطا
او دا بوڑے چه مخی لراغ للن دا بوڑے دنیا دا او دا بوڑے دی عمر تو گورا آخر وقت که دا غاخونه و تلی دی بوڑے دا کلشا پرا بس دا دی دنیا دق قصی عمر پاتی دی دنیا پانی که دو والا دا زر ختمی دو والا که بوڑے خلج لپاتی که دو نی نبی ازوالی گی او می عمر دیری دو امرکی بس دا دنیا امرکی دو والا دا وقت لک پاتی دی دا دی بوده خزی دا شکل چه شب معراج که پیغمبر علیه السلام لیده نده داس زرق برق جامعه غس زن می ناوی جوڑا کرده و لاسون سرو خون میکا پی کرده و زنی خشته کرده کچه بوده شاکل نشات زری چلی وی مخطا نایوا او شا طرف تا زلی چیری بیکارا یو لاسی پا نکریز سر دی بل لاسی پا وین سر دی دا دنیا ویز دا خپل زرق برق دی انسان تا اخیما دا انسان نا پویا پزان عاشق کما دا ما دی ظاهری دول دال تا اگوری دا پا ما عاشق شی دا نکریزو دا ناس و تخیم دا چه کل بیا دی پا ما عشق شو ما ترانیز دیشی نزد پا خلی سپی رو باسو ما و دا دویم ناس دا دی انسان دا خلی پا وین زمارنگین دی یا ناس خود نکریزو سور دی و دا دویم ناس دی دا دی انسان پا مخ سپی رو دا او دا غن وینی تلی دی دا دنیا پا دی ناس پوری لگی دی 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 دا دنیا یو چل ول دی انما هذه الحياه الدنيا لهو ولعب دا یو کیل تماشا دا لهو ولعب یو کیل تماشا که بنده سر بیٹری وی او دا شپې په تیاره کې بجلی نی او دا بیٹری وی نو مخامخ په دیوال باندې به رڼا ورشي نو زه یو ماشوم ناپوه پا دیوان وزی دا رانا را نیسی دا بل بنده تی دا بیتری خوزی را خوزی کل رانا یا طرف تلاری شو کل بل خوزا ما شمو پسی من با ویو کل یا خوا کل بل خوا خود دا رانا دی رانیوی نیشی زکر دا خو یو عارضی عکس دی پا دی دیوان ورغلی دی نو دقا دا لوبا توقع دا لهو و لعب ولدار الاخرتی او خامخا کور دا اخیرت لحی الحیوان اصلی جن با پا اغیده کیوی پا جنت که با اخیری اصلی جنوی او دا دنیا دا لوگ توقی دی نو پا دنیا با انده دا بنده عاشق نشی دنیا طرف تا توجه ما ورکوا اخیرت طرف تا توجه ورکا دا دنیا پا دی توجه بانده پا عبادت که دی ام خلل رازی کلا چه یه انسان موز کئی نو دا منزه پا وقت که دا اللہ توجهات دی بنده طرف تشی رحمتون دا تا متوجه شی خوچه دی پا سوی طریقه بانده پا خوشو پا خوزو بانده موز کئی نو دا اللہ رحمتون دا تا متوجه دی او کده ده پاغ خوشو او خضوع کی فرق راغی با اللہ ده رحمت توجه بیاده ده نووری چشم من در چشم تو چشمان تو جائی دیگر من تماشایی تو کردم تو تماشایی دیگر یا اللہ و تفرمائی ده بنده تا چشم من در چشم تو زمان نظر و توجه ستا دی سترگو ترا چشمان تو جایی دیگر او ستا دا سترگ بلا لخت لارلی توجه دی بلا لخت کللا بس ستا توجه اخواشنو اللہ ای زمان توجه در رحمت ستا نوارده للا
من تماشایی تو کردم تو تماشایی دیگر تا دل چا پا تماشا ونی شو. رابعه بصریه یو نیک بزرگا بی بی دا هر وقت دا اللہ پا یاد کیوا عبادت بیکو یو شپا تحجد منزی اکو او دا تحجد نا پس او دا شلا نا پا خوب کی یو عظیم شانا ونا اغی اولی دلا چو دیر خشترا پانے تکشنی دی دا دیر شوخوالی نا اسی زلیگی میوجات پاگی که چکم دینا اغا دیر مزیدار دی کل دا نور پا شانتخ کاری کل دا سپومی پا شانتخ کاری اور دیر قسم قسم میوی پا دی او ولکی لگی دیلی دی نو دی عجیبو لیتا چی رابعی اکتل نو دیر حیران شلا کاش دا چالا داونا دا چا پا قسمت کبی دا دمرخ کلی و تویلی شو چی داونا سرد دی میوجات دا دا رابعی دا رابعی بسریا داونا کول دا غیر سرد دی میوجاتو کلی ماشی کارتول توجو تدیبا می دا انسان دا عبادت غفوان مزا سواب اگه کمی رازی صحابه کرام کل خلقو پیغمبر علیہ السلام بانده چی ازل ایمان روڑه ری نو جنت او دوزخ اغیط دا سول کداغی دستر گروان دی بلکل مخامخ دو تخکار که دی بیادغ اثر دا صحابه کرام و تابعین و تب تابعین دیتا درجہ پا درجہ اللہ پاک ورکڑو. حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمائی دا جنت او دوزخ دوارا چیز اوہی نماز پاک قدم ہم کے ایک دم زما ایمان بزیاد نشی. یعنی دا پیغمبر علیہ السلام تا ارشادات و بانی زمان دا سی پوخ یقین دی لکا چی دا جنت و دوزخ مالی دلی دی دا سی می یقین دی نکو زور لما جنت و دوزخ کی می قدمم کی خومغ یقین می دی دا پیغمبر علیہ السلام پا وینا مبارکا دا غی توجو دا غی کائنات کی انقلاب را وستلیو دا چا پروا پزرک بیانوا دا یو اللہ پروا وا لبل چا پروا پکی نوا. دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پا زمانہ کی دا صحابہ کرام یو لخکر شام طرف تلارا سوخت پور جنگ شیری او بیا دا صحابہ کرام انا اتیا کسان دا شام دا عیسائی بادشاہ پا گرفت کرار لن وینو والقیدیان شو. اس پشام کی چکم دا صحابہ کرام و مشر دی عبداللہ ابن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ دا شام عیسائی بادشاہ و طویل تو عیسائی شاہ تا تب امنوی او پا دی ملک جستا سیز لغواری اگر تکل داستا ملک دی تو عیسائی شاہ او اسلام پر ایک دا. عبداللہ ابن حذافہ و طویز مسلمان شوئے ما او دا مسلمان دو نپس بیا اسلام پر خود الما تا مناسب نخکاری ویتر اپی عمر علیہ السلام سی دو میرا پکلک والاری نتا پنسب کی راغسی وی پنسب کی اسم نیم و زمان دا غطر منزا یور اشتره چه لا اله الا الله محمد رسول الله بس زمان دا پیغمبر علیہ السلام منز که دا غر اشتره او نور پا نصب که زن آغا خپل نیما
نو بس پر یو کلمہ بانا جو برک لکی دا کلمہ پریدہ لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ ہوایا لا الہ الا اللہ نے پختل دے خدا محمد رسول اللہ پر دیبانے عیسیٰ روح اللہ ہوایا عیسیٰ روح اللہ پختل دے بانے منم داغنہ انکار نکم خدا محمد رسول اللہ نے نورما یو ظلمی پی ایمان رو لگے بس زمان دق ایمان دے بیاوتا بادشاہ نور بدتا پنکا کما حکومت کے بے صدر لذر کما خطو صرف زمن کلمہ و زمن دین تراورا ادا کار نکی پتے شراب اس کا وی نس کم شراب وی دخنزر غوخا اخرا وی میں اخرم بادشاہ و تیتا با در بانده خورم دا شراب با در بانده اسکم او دا خنزیر دا غوخ با در بانده خورم قید ہے که دریش پی روزی حس قسم خوراکی والا نری ورکل و نی والا او دو ورکلی دی او دا خنزیر دا غوخی کباب جور کرا و تکیه که اوگی شو دا بخوری شراب و تکیه خوی کتگی شو دا شراب بسکی بنده که دریش پی رد تیری شوی خادمان توی عبداللہ راو باسے ورے کلاو که وی کتل خادمان و بادشاہ تویل وی نی کباب تا گوتی ورودی و نی شراب تا گوتی ورودی نی عیسائی بادشاہ و توی ویستان مسلمان پا مذہب کی چیو بندہ دلوگی مری اغل دا خنزیر وخ حلال دا شراب سکل ورلا حلال دی جائز دی ولا فمن الذر وغیر باغ ولا عاد فلا اثم علیه دا شراب سکلو تا دا خنزیر وخی خوالو تا چیو بنده محتاج شو او دخ وراکس کاغ دا دینو که فلا اثم علیه گناہ پی نشتنو ولی مخوری اسکی دری روز نهاری دی وقت ما تا پتر تستار پارا دا جائز دی لی استعمال دا خنزیر غوخا و شراب سکلشی عبداللہ ابن حذافہ و طویل ما تم پتر چی دومر سرین نهرش ناغا دا خنزیر غوخا قولیش جائز دی ولا خلو کافر پی خوشحالی گی ننے خورماوی تا کافر ہے تا زمان دا پیغمبر دشمنی نتان خوشحالی امزا شراب نسکو موزر خنزیر غوخا من خورما وطا زمان صلیب تا سجدو کنو بیا با دی معاف کم وی صلیب تا سجدہ نکو ما صلیب دا عیسیانو دا کراس نخدا وی دیتا سجدو کا عبداللہ ابن حذافہ وطای ما تا ہو اللہ قرآن وی لا تسجدو للشمس ولا للقمر نور تم سجدہ مکوا قمر سپوما تم سجدہ مکوا اغزات تا مسجدہ کیا چھے تل تر تل برقرار دے ہمیشہ جنبی رہا اغزات سلیب سے شیرے او بیکار شیرے دے تولی سجدہ ہوکا بس پی دین نے پوئی گی لرے کے بیابا سواق پس بیابا مخامخش نبال رضی بیابا سختو تکلیفوں کی راوستا دغ وقت دا عمر رضی اللہ تعالیٰ عنہ خط دا شام بادشاہ ترسی دلی دی او تویچ عبداللہ ابن حذافہ سر دا اتیا دا مرگر تاسر گرفتار دی دی راو لے گا ازادے کا کدی را لے گی نا زدہ سے لخ کر در لے گم چی دا دنیا پا تجارتی نو باندی اگی غافل کی گی نا دنیا تجارت خرید و فروخ مال و دولت پاغیبان غفلت کے نرازی او پا اللہ عاشقان دی زمان مرگری دا ہو لے گا کنیدہ سے لخ کر بذر پس ہو لے گا تا خط ورو رسید عبداللہ ابن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ شام بادشاہ زانتا پیش کو تو اسم وخلی کہ رزان امن غواری
دخپلو اتیا مرگر امن غواری زما خبرو منا عیسائی شا ملک در تپریون اقتدار در کوم مال دولت در کوم خشت جنه در کوم او سم وخری اغوط یا ظلمی ویلی دی مده نگریگم و مده نشرمیگم دیو اللہ پروا کم ستا پروا مکوم مسلمانی مورو مسلمانی نا اورم نا نیولوی کری دا تیلو دک وغیت اور بل کری دیو یشیگی لوی کری دی جوش کئی او دا صحابه کرامو نیو کسی را روان که وی سائل کی گی وی نا وی دی کڑی کی رسوزون دی تیلو کی عبداللہ ابن حضافہ گوری یہ صحابی اواغش تو پس رکڑو تیلو کی ورواچو لک سات پس داغا وخی اوچ شلی وصو دے لی او تش اڑو کی پاتی شو پا تیلو کی سر کڑی شو وخی وخی وڑو کی شو دینا پس عبداللہ تی اولی لیدل وستا نمبر دستا خوخا دا نوچی عبداللہ روان کتیلو تا وی جرن دسترگون اخ کی روان شیخ آدمان نال بادشاہ تی دا قیدی جاری نوچی رو وستو تی ولی جاری او تی پدی نجارم چی دا تیلو پکڑی کی ور پروزم جارم پدی افسوس زما پا بدن کی بس یو روح لے که زما دا هر ویختو پا بدل زما ناک لاک روحو نئی او داس دا اللہ پلار که زما دا روح دقا سی سوس و زل اللہ رنز و بڑیر خوشالن دا اللہ دا دین دا پارا روانی ما جانم پا دی چی بدن کی میلی یو روح لے بس لار بشینو که دا هر ویختو پا بدل بانی لاک لاک روحو نئی دا اللہ دا نم و ما قربان کرو دی دنیا دا پارا سنکم نبی آور توی چی بادشاہ را تویل بیدی سلیت تا لگ سجدو کچی لی پریدم نکوم سجدہ نبی آور تی خیو کار دا تویم زما تندیخ کل کا زما تندیخ کل کا ندا دینا پس تو اوستا اتیا مرگیری دا دا بچی کنی دی کڑی کی یو یو سوزون عبداللہ ابن حضافہ وطوی چی دا خبر دی منم عرب چیو بل سر ملاقات کی دا خوشالے پا مقیو بل سر ملاقات کی نیو بل لاس ور کی لاس کل کی بیاد یو بل تندیخ کل کی نا طبق طریقہ باندے عبداللہ ابن حضافہ دا عیسائی بادشاہ دا شان دا بادشاہ تندیخ کل کا او بادشاہ بیادا اتیا کسان دا قید نخلاص کرل او دیر قیمتی قیمتی تحفی تحائیتی والا انور کرل او مدینے منوری تیرہو لے گل صحابہ کرامو دو پوری ٹوکی کولی گپ بے وسر لگو وی عبداللہ ابن حضافہ اغسرے لیتی دیو کافر تندی ایخ کل کرنے پردی خلے بے حجر اسود هم خکل کری پا دی خلی دی قرآن مویلی پا دی خلی دی کافر تندیم خکل کری دی صحابه کرام وطویل گپی لگو و سرا ناغد وطویل که زمان دی کافر تندیم خکل ول زمان دی ذات پا پار نمازان پا تیلو سیز دی کار ما نکو خو صرف زمان پا یو خکلولو اتیا صحابه کرام دی پیغمبر علیہ السلام خکل مرگری دا مرگ نا بچ کے دل نما دا دوی دا پارا کری دی دا یو کارما دا اتیا صحابه کرام دا جن دا پارو کو او کذا ما دا یو ذات خبر اوی ما دا آغا تندیم مخکلو دا غی تیلو تبو ورغلو صحابه کرام اغوی دا کافر تندی دا زان دا پارا نخکلی دا زان دا پارا اغوی پا تیلو کس وزیدل خوخی زمان مسلمانان دا کافر طریقہ دا کافر پیزار کلو لطن تیار دی یہ غیتی زمان پیزار کل کے بلکلی ولکلی جا
چاہی پا کم کار بانے خوشحالی زمان دا ملک مشران بلکہ دا اسلامی دنیا طول مشران دے وقت دا سے بیکار شوی چاہی ورتسوئی کافر ورتسوئی مقع بانے خود دی لبیک ورتوئی کہ دوی پذر کے دا اللہ مینا دا رسول اللہ مینا دے پذر کے رال ندیب چرم دا کافر مرست ہونے کی وہ پا دنیا عاشقان دی اور دا طول دنیا کہ دا طول دنیا دا یو انسان چی ناخر تے پاتے دا دے طول دنیا تا اللہ پاک متاع قلیل ویلے دے متاع قلیل اور متاع ستے وی متاع دا تبخی ساپے یو عالم دا عربی لغاتو تحقیق پس گردے دو نو پا قرآن شریف کے چھے متاع لفظ راغلے دا دے تحقیق پس وطلے لے یو باندا یو غریز علاقہ را پاگے کے لئے یو کورا سپیرا وطلے لے پا خلے کے یو تور چیڑے لے تبا خصا پیوا خلے کے لئے یو لغر طرف تروانو آدھا جو وقت کی بڑے خضر عزیتو یا بنی این المتاع اے بچولیا متا سشلا عالم دا قدر کی خپنیولی شو چی زد کم لفظ تحقیق پس زمان اگا لفظ دا دے کورا بیواری دا متا ست ہوئی نزوی و تروی چی جا الکلب و اخذ المتاع و فر الى الجبل جا الکلب سپیراغی و اخذ المتاع متاع واغشتا و فر الى الجبل غر طلار عالم پوشو چی دا تبخی دا تور ساپے دا غورا خیرن چیرو دیتا متا ہوئی دا سپی پخلے کے دا غر طرف تروان دے نا دے تولی دنیا تے متا ہم ویلے خود یو تبخی ساپے امنا دا دیر لگے قلیل لفظی موسر ویلے نا دا دنیا عاشقان پا دے متا قلیل پور انخطی وی رور عزیز پاتے مسلمان پاتے ایمان پاتے خدا رسولم پاتے خدا دا چڑ را ٹولول لی چھ سونا دا ٹولی گی را ٹولی گی برا ٹولی گی با دا گنگٹ چرے نو دے دا سٹھ نراسیو منیرے غند جور کی دا پدے مخو کبانے والا دیکھ ورکی روانے یا نیشی روانو لے درینی نیو پوٹی سٹھ پینورم او تا پی گیر چا پیرا نو منیرے یو پوٹے غٹ شنو بیا والا دیکھ ورکی نو نیشی چھتو لے نو یو پوٹے پی گیر چا پیرا نو نغندس کتی جور کی نو چھ سونا دے اوری نیشی نو اغم را پی نورم تا پی گیر چا پیرا ہوگا پیئے اخیر تیلان دے گیر شی مل شی نو دا دنیا حرس والا بندہ دے پا دے دنیا پسیلے لکر دے سوٹ دا گنگٹ پشانتے غٹیئے غٹیئے اخیر تیلان دے مر شی پورا دنیا پذے پاتی شی دا دی دنیا دا گٹلو طریقہ خپل دا نجوڑے چھے پا خپل خوخبان دنیا ہو گٹا دا اللہ قانون شتا دا غی قانون مطابق ہو گٹا پا دا غی قانون دے ہو گٹلا دا اللہ دا قانون مطابق دے ہو گٹلا بیا دا لگولو اختیار تا سر المرے چھے ستا سنگا خوخینا اسے لگوا بیا دا لگولو دا پارم شریعت بتا تا قانون خی چھے پا دی طریقہ لگوا نو جدا اللہ پا قانون دے اگٹلو دا اللہ پا قانون دے اگٹلو نو تا پا کی کامیاب شلی او کنا پا خپل قانون اگٹلو پا خپل قانون لگے نو ناکام شلی نو اللہ پا دے دا طول مسلمانانو پا غرکی ان چھے مذہبی نشتا اگویم اللہ منی دا سکان چھے دویم اللہ منی دا بیشمیر خدایان چی منی ندویم اللہ منی یہودیان عیسائیان دویم منی اللہ قرآن کی فرمائی کہ دا دے خلقو نتا تپوسو کہ چزمک آسمان چا پیدا کری دی وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ
کدے کافرون تپوسو کہ زمک آسمان چا پیدا کری لیقولن اللہ دیب تخام خوی اللہ پیدا کری نو دا ہر قسم کافر چی دی نو دوی اللہ منی یو اللہ منی خدا محبت لار تی خطا شی نو پا غی کے بیا چتر ڈوب شی اندو رام رام کئی اور دشپیم وظیفے کئی در وزیم وظیفے کئی کویان کم ناستی پٹ کوی کی چتر ویخ کے ناستی التا رام رام کئی سکانم لگیا دی دشپی اور در وزی عبادتو نا کئی دا عبادتو نا چکی نا دا دوی دا اللہ سر محبت شتا نو دا سس خلق رالل اور پیغمبر علیہ السلام تے دا محبت اظہارو کچھ زمان دا اللہ سر مینہ دا مین خوب ارچاوی خو اللہ پاک یو معیار و تا مقرر کر یو کسوٹی مقرر کر لچ دے معیار و کسوٹی تا دی اگوری نبیا بدے دا محبت پدے داو کی رشتے نے یا دروغ جن ثابت شی اللہ فرمائی قل ان کنتم تحبون اللہ او فرمایا محبوب دے خلق توایا ان کنتم تحبون اللہ کچر تاسو محبت کرے دا اللہ پاک سرا فاتبعونی نزما تابداری اوکے نکل پیغمبر علیہ السلام تابداری چا اکل اللہ نو دے دا اللہ پا محبت کی برشتی نیوی اور کل پیغمبر علیہ السلام تابداری نکی نو دے دا اللہ پا محبت کی بدروغ جنی نو دا دوار جہان و کامیابی اللہ پاک را جمع کرل دا پیغمبر علیہ السلام پا اتباع کے فتبعونی زما تابداری کے نو چھ دا پیغمبر علیہ السلام تابداری دی اکرلا یحببکم اللہ اللہ بدر سر محبت کی تب اللہ سر محبت کے عزب اللہ ستا سر محبت کی ویغفر لکم ذنوبکم گناہ بندر تا معاف کی جس گناہوں شوی دی جتا دا پیغمبر علیہ السلام تابداری اکرلا نا دا پیغمبر علیہ السلام پا تابدارے کے بیا گناہوں دے معاف شو اللہ تنیز دے شوی اللہ در سر محبت شورو کو کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں یہ جہان چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں بیا دا ہر سستا شو دا لوح و قلم و عرش و کرسی و قطع پورت تمام اشیاء داستاری و قطع دا پیغمبر علیہ السلام سرا وفاداری اکرلا نو دا اللہ پاک محبت پا اغی طریقو برازی چھ کم طریقہ پیغمبر علیہ السلام خی دا زان نجوڑ کلیشو طریقے پا آگے کے بعد اللہ محبت نہ ملاوے گی اور اخلاص بم پکے لازمی ہوئی دا پیغمبر علیہ السلام طریقہ اور بیا اخلاص نہ چ اخلاص ہوئے دا پیغمبر علیہ السلام طریقہ ہوئی نہ دا بندہ پہ اللہ تنزدیشی حاجیان چ حج للارشی دا پیغمبر علیہ السلام روزے مبارک تا مخامخ کی گی ہر یو حاجی او سلام کئی درود و سلام وئی او خلق ڈیر وی نکہ یو بندہ ڈیر ڈیر ادری گی نبیا دا نور و نمبر نرازی نو دا غیر دے کسان دا سی پا مزہ مزہ خلق روانی دلتا ادری گا موزا اوکے یو بندہ لگ ڈیر اشارے دل غوالی نہ داغے طریقہ دا جیو پھٹے رست ہو درے گا پا کم دے کہ چی پیغمبر علیہ السلام روزے مبارک تے نزدے دے رہے داغ رشوانہ تا پرے دا تے پھٹے رست ہو شد تو بیان پیغمبر علیہ السلام تا مخامخ ولارے مخامخ برجے دے برجے سر ہو درے گا نہ تا پیغمبر علیہ السلام تا مخامخ یہ درود سلام وایا دعا کوا
او پیغمبر علیہ السلام تا اللہ دغا وقت کے دمرا طاقت ورکر چی دا سمرا خلق ولا دی دی طولی تا گوری او دا دوی درود سلام اوری جوابم کی دعام وطا کی یو یو کس طول دا دنیا پا حالات و قیاس مکوا دا دا اللہ قدرت تے اللہ بخپل قدرت بانے دا عرص کی مفتی شفیع صاحب رحمت اللہ علیہ وی چی زلگ رست ادرے دما اوی خلق و زور کا مخ کے کیدل وی دی ازرک مرالل شفیع تخو دیر شقی القلب سخ زلوالے خلق نزدیکی گا ترست شوی ایدہ خبر میں دی ازرک رالل ناگانا دی روزی مبارک نیو آواز زما دی ازرک تراغی دی محمد شفیع دے خلق تا او آیا جے کم خلق زما دا سنتو اتباع کئی نو کزرگون مل لری دی نو ما سر نزدی دی او کم خلق چے زما دا سنتو اتباع نکئی نو کدے جنگلے کے دنن رانن او تن ام زمانہ لری دی ویدا زما دے زوتا آواز را دے نو مفتی شفیع سے بزان نی آدھو اگر وہ یہ بندہ دا غلط و نار او دا بندہ پزر کی دارا للو دا روزی مبارک نو تا آواز شو چی دی خلق کو تا دا سو زان بے نی آدو خوزوی تے بیا پٹ ویڈو چی دا خبر ما سر او شولا او کچیر دا روزی مبارک دا آواز نی راگ چی خلق کو تا او آیا کدا نوی نو ما با دا خبر پٹا کرو چا تا منو ویدی و ما تا حکم او شد دا غزینا چی دی خلق کو تا او آیا نو دا پیغمبر علیہ السلام پا اتباع باندے بندہ پیغمبر علیہ السلام تا نزدیکی گی کتا پا چار سدہ کی اوشپگ وزر امیل دا پیغمبر علیہ السلام نا لرے خو پزلکی دا پیغمبر علیہ السلام سر امینوی او دا پیغمبر علیہ السلام دا خکول طریقو اتباع کینو تا دا غیر روز مبارک خوا کی او کتا دا عرض کی و مخالف دا سنتو نچلے گی نو کدغ جنگلے دا دنن ورلے نو ام پیغمبر علیہ السلام ایمان لرے دی نو محبت چی دی دا چا سروی دا آغا پا ہر ناز و عدابانے بزان وجنے خو آغا ناز و عداب اخپلے مجنن یو انسان دے قیس نمی دے او پا یو تک تور جنے باندے عاشق شو چی دو دیر توروالی نبی غیت لیلا وی لیلا تور شپا تک تور جنے و دا غقوا خشولا اوز دا غیب پا محبت کی پزان بانے پوئی گینا آغا سپیو کتری چی دا لیلا پا کسو کی گرزی دلی وی او مجنونی اوینی ناغارا اونیسی نخ کولیی نو داری سپیغ خپیخ کل کی نچواتے دا سپیغ پیخ کولی ویدا خپی پا اغزے لگی دلی چی پا اغزے بانی لیلا قدمو نیخی دی پا اغزے بانی لیلا ہم قدم خیر نو دیبم پا قدم خیر نو دیکی کششت دا زمان خوخ دی زکر کولوم او دا غیر اللہ رو کسوس پیم کلول دا یو بندہ سر عشقو یو ظل لیلا سر دخپلو مرگرو آرات تتلی وا منگی ڈکو مجنون داغلو ولارو آوازی ورکوی قیسا آرات اچر لوا منگی ڈکوم دا لیلا آوازو مجنون ورغو آرد چرلو لے شورو کرل جنکو منگی ڈک کرل روان شوی قدت اونوی چی منگی ڈک شو بست دا مازیگر ٹیمو حدی لگیا دی آرد چرلوی او سات پس پزرکی پا دماغ کی اغا آواز را دی چی لیلا وی چی قیسا آرد اچرلو منگی ڈکوم شپم تیرش و روزم تیرش و سبا مازی گرم دے لگیا دے و ارد چور لئی سبا لبیا جی نکیرالی منگی لکی چی ویکتا چی
مجنون لګیارې هماغسې رټ چورلی لیلا وې غضب وشو دی لک ته خو موږ پرون نه دي ویلي چې بس که نه دی پرونه داسې لګیا دی شا بیا زر در منګي ډک کې چې منګي ډک شو په دویمه ورځ نو لیلا آواز وکړه قیسا بس که منګي ډک شو چوبیس گھنٹے ارٹ چرلولے دے چھے آوازے وہ ایلے یو چک ارٹ مو چرلو داوئے چھے بس تے منگی ڈک شو چوبیس گھنٹے یو شان چھے ارٹ چرلولے دے پزان نہ پوئی گی آواز دا چا دے آواز دا لیلا دے دا عشق او دا محبت انداز دے پزان پوئی گی نہ چوبیس گھنٹے ارٹ چرلو کدا غوئی چرلولا بم پکرا پروتے ہو عشق دے دے تا رسول چھے نستڑی کی گی نہ کم بندہ چوئی زد پیغمبر علیہ السلام عاشق ما نہ دے بدے تو نگوری چھے دا کار گران لے او دے باندے برا تا خلق سوئی نہ دا پیغمبر علیہ السلام عشق دے اللہ پاک دا ہر مسلمان پزڑکے واچی اور دا پیغمبر علیہ السلام تابداری دے اللہ ارچہ لور کی اسے پیغمبر علیہ السلام کمی طریقے خپلی کڑی دی آغا طریقے با منگ مخپلی کو نظام از منگ دا عشق دا داور اشتی نیوی او کنا پیغمبر علیہ السلام یو حکم کئی او منگ بل حکم کئی نو نظام منگ حکم چی تی جدائی شن دا با محبت نی دا پیغمبر علیہ السلام ہر یو عمل دا اللہ پا حکمو او اللہ پاک دا فیدی حکم نور کئی دا نقصان حکم چالا نور کئی او پیغمبر علیہ السلام اخیار دی دا فیدی کار کئی او دا نقصان کار نکئی نہ کم طرز چھ پیغمبر علیہ السلام خپل کرے دے اگے کے زمن فائدہ دا پاگے کے زمن نقصان نشتا اللہ حکم کرے دے رسول اللہ عمل کرے دے حکم کرے دے نہ زمن پکے فائدہ دا پیغمبر علیہ السلام حکم کرے دے وی گرے اگرے کے او بریت کٹ کے کمے کے وقص الشوارب شوارب بریت یادی دا بریت کٹ کے کمے کے وعف اللحا او گر اگدے کے نو اس گر اگدوئی دا پیغمبر علیہ السلام یوازی زمان دا پیغمبر علیہ السلام نا بلکہ چو 124,000 پیغمبران ٹون دا وی طریقہ داوا چا ٹولو خکلی خکلی گری پریخی وی تا ٹولو پیغمبرانو گری وی اور دا صحابہ کرام ہم دا ٹولو خشتہ گری وی ورپسے تابعین تب تابعین تر دیر زمانے پورے دا ٹولو مسلمانانو گری وی 1857 عیسوی کال پورے دا مسلمانانو تاریخ کے حصوں دا نشی کھولے چچتا مسلمان پا دنیا کی گیر اخری دا 1857 عیسوی کال پورے دا ٹولی دنیا تاریخ اولٹوا پا ہر ملک کے چھے گورے یو مسلمان بدا سوک پیدا نکی چھے اگر اخری دا 1857 نرستو مسلمانانو گیر خرید شروع کری دی او گیر لندول دا ام مسلمانانو نکول دا بچا کول دا گیر لندول او گیر خرید دا با آتش پرستو کول چی دا اور عبادت کی نا آغی خلقو با گیر خریلا او بریت بے اگد ساتل دا با مشرکانو کول دا با یہود و نسواراو کول نا پیغمبر علیہ السلام بار بار حکم کرے لے وعف اللحا خالف المشرکین نا مشرکان و مخالفتو کے گرہ اگرکے وعف اللحا خالف المجوس دا آتش پرستو مخالفتو کے خالف الیہود و نسوارا دا یہود و نسواراو مخالفتو کے نا دیکھ کافر قومونو با گری لنڈولے گری بے خریلے دا موٹی نا چے کم گروی او سو کے قینچی کئی دیم سخ گنانگار دے حرام کارے کرے دے او کخریے نا ام گنانگار دے دا ایران سخلکو پیغمبر علیہ السلام لراغلو
دو کسانو دا غوی دا بادشاہ کسرا نومو اگه دوارو گیری خریلی وی او بریتی غٹ غٹو پیغمبر علیہ السلام چی دا شکل اولی دو نو دیر سخ نفرتی تیو کو اوی که دا قاسد وجل ناروان نوی نو ما با استاس وجلی وی چی دا گیری مولی خریلی وی قاسد تا بسوی نا دا قاسد دا پار امن وی دا یو ملک و دا بل ملک تر منزا قاسدان زی رازی آغی تا بین الاقوامی قیده دا پخوان را روان را چی آغی تا امنی سوال جواب بوری روری نا که دا قاسد دا پار امن نوی نا پیغمبر علیہ السلام وی چی دا گیریم خریلی نو ما با تاسو وجلی وی وی تاس تا چا حکم کری چی گیریو خریلی وی من تخپل رب کسرا حکم کرے دی وی ما تخپل رب اللہ حکم کرے دی چی گیری اگدے کے گورا پیغمبر علیہ السلام رحمت للعالمین خو چی گیر خریلی لی دلی دنواتے وی ما لغو صدوم را غلی چی قتلم کم خو قاسد وجل جائز ندی بریت اگدول خندی دا لندول حکم راغلی دی وقص الشوارب کٹے کا دا بریت دیر لند کا کٹے کا یا خو پا ویخ ویخ کے پا قینچے کٹ کا ویا پا چارو باننے پا بلیڈ باننے کٹ کا اگد بریتان یو مسلمان چی کل کلمہ ویل چی لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا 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 دے خلینا دا کلمہ اوتلا او پا او اسمانون بانے پوری وطلا او دا شاتو دا مچو پا شانتی دا کلمہ بنگی گی نو عرش تو رسی گی نو دا عرش دلانے بنگاری کئی اللہ وطی ولی نو چپکے گی بنگاری کئی وی زمان قائل وطا بخلی نیوز با پقلار شما چیز آزے چاو ویلے ما اب تا بخلی نیوز با قلارے گم دا قائل او بخنوز قلارے گم نو اللہ دے کلمے توی خط قلار شاستا دا قائل ما او بخوا چی بریت تی کٹکڑی نستا کلمہ عرش ترسی او چی دا غٹ غٹ بریت تی پریخی نستا دے خلی نم نروزی پا خلی که دلن تا کلمہ وائے بہر فرشتے و تا لکلو تا پا انتظار دی وی روز کلمے کنا وی بار را تا غنی لگی دیری ندروزم دا غٹ غٹ بریت دا دے خلی نم بہر کلمہ نرو با سنے پری دی نا اسمان تا بیدل سوخی جی و عرش تا بیدل سوخی جی نو گیر ساتل دار پیغمبرانو کار دی دا 124,000 پیغمبرانو او فیدہ دے پکی دا دنیا مشتا و دا اخیرت دیم پکشتا گیر عزت تی دا یو رونق دی زینت تی دا مسلمان دا پارا لکا سنگا چه زنانا دا پارا دا سر ویخت کم سے زینت تے نو دا سی دا سرو دا پارا گیر زینت تے اس مسلول تشوی دا بیوزے کے مشاعرہ وا پوردو کے اشعار وے لکے دل یو کس پستے جو درے دا وی مجنن نظر آتی ہے لیلا نظر آتا ہے نخل کو پوڑیو خندل وی مذکر مہنس نپی جنی مجنون نظر آتی ہے لیلا نظر آتا ہے یہ دلک اردو کی مذکر مہنس نوزی چی دے با نورمہ کی کم گل ندوڑی وی خل کو خندل وی دبیا شوق سروے چی مجنون نظر آتی ہے لیلا نظر آتا ہے دنیا کا یہ نظام الٹا نظر آتا ہے دا دنیا نظام بالکل الٹا شو پیغمبر علیہ السلام فرمائی دا خزو کم سے زینت تے دا سڑی گیر زینت تے سڑو گیر او خریلا خزو کم سے کٹ کرلے بالکل نظام الٹا شو سڑے چے پسنت طریقہ سنگا ویخت پریگ دی دے غوگون پورے ظلف پری دی خزو دق عمر ظلف پریخ ہو دے کم سے کٹ کرلے بیوٹی پالر ناوی چے جوڑی گی ناول بے دا چا دکان تبوزی چے اول پا ظلف کیا غلاس ہوئی اول ظلف برابر کی دا بے غیرتی دا بے حیائی دا مسلمانی ندا پختو ندا غیرت ندے بے غیرتی دا
نو دا خضب ہم کم سے کٹ کی گی خضب سر کٹ کئی نا چا سمرا اللہ ورکڑی اقوم ربوی آسڑے با گیرا کٹ کئی نا نو دا سڑون پارا گیرا ساتل زینت تے لکا سنگ چا دا خضب دا پارا دا سر ویخت ساتل زینت تے سڑے دا سر ویخت ساتل ہم شی خرائل ہم شی نو خرائل ام سنت طریقہ دا او ویخت ساتل دا سڑون پارا سمر ساتل پکار دی دا غوگون دے پوسکے پورے یو شانتے بساتے دا سے بنکے چی سٹوکے پکے غٹی دا غوگون دا خوا دا لیتے پکینچے او پا مشین بانی والی لکہ دا باز فوجیان چی اس کئی او دے نور و خلکن تے چردک دا غا سر دا سکاری لکہ چی دا دا خر سر وی فوجی کٹنگ بالکل دا خر پا شانتے خکاری کنی لک پا سوچ و توگو رے خر با خکاری نا دا غا طریقہ خنه دا که معشوم وی کلوی وی پا سنت طریقه که سر پریگ دی طول ویخت با یو شانتی پریگ دی پا گومنزی والا وا تی دی غوگون پوسکه پور راش زیادی کٹ که اوز دا دین غط زلفه دا بازی سالو دا شوقی چی لکه دا خضو پا شانتی زلفه ساتی خنه دا طریقه دا پیغمبر علیہ السلام ندخوا خوریم اسدی یو صحابی دی آغا چی با لنگ والیو عرب لنگ اغولی لنگ بے والو ناغا با گیٹے با پکی پٹاوا او دا دو ویخت دا غوگون نخکت اگو تا رسید لیو پیغمبر علیہ السلام یو زل دا غیر موجود گئے کیو فرمائل خورے میں اسدی دیر خسڑے دے دیر نیک دے او یو دو نقصان پکی دی یو دا چی دا سر ویختی اگدی دی اگو تا رسولی دی او دو ام دا چی دا لنگ پلو اخکت ری گیتے پر رسیدی لی دی وی چی کل دا خبر و تو رسید چی پیغمبر علیہ السلام دا سی فرمائی لی دی دا سر ویختے کٹ کلل دا غوگونو برابر اکلل او دا لنگ پلو نصف ساق تو رسو دی نیمی پندے پوری رو رسو نو گیتے با نو پتے که دا چا لنگ وی یا دا چا پرتوگ وی خو پینسی دی حد ترسیدلی وی چی گیٹے پکے پوٹی وی دی سڑی تا با اللہ نظر رحمت نکی دا سر با اللہ دا مین محبت خبر نکی دی با پا دوزخ کے پروتی دا دی پینسو دا لاسا دا معمولی خبر منتخ کاری وی پا لیلت القدر کی اللہ دیر خلق بخی کچھ دا پینسی اخکتی دی نبخی وی دا پینسی اخکتی دی وز دا والا گناہ دا کلویا دا چھ پا لیلت القدر کے بیشمیر خلق بخلی کی گی وی پینسی چھ چاکتا کلی اگا نبخم دا پینسی با اوچتی کی گیتے با دیخکاری کمان گیتے اخکارا کن دا باز ناپوئی وی ار وقت پا سنگت دے خندا کی نا دا خندا پخپلے چی یہ سڑیو زان لدے خزونت جوڑ کری گٹے دے پٹی کری نا خندہ بھر پورے کے نو گٹے بخ کاروی یعنی پرتوگ پینسی با اوچت ساتے تا گٹے اخ کارو دا مطلب نا چی جرابی ماچوا دا لانے نا که جرابی او بوٹان دے چولی وی خیر دے پاگی گناہ نیشتا او دا برا نا دا پرتوگ دا پینسی دے پیخکتا نوی نو دے بندہ سر اللہ دے مین محبت خبری نکی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا غد لنگ پلو پوٹیخ کتو بس پملے لاز کی خورا پرے واتو دا خبر چی وور چی خودے پدی دو نا خفا کی گی وی کل کل خوزما خیال لی دا بی خیالے دا وجد آسیوشی وی تر اغی خلکو ننے پیغمبر علیہ السلام وطو فرمائل دا پینسیخ کتکول دا دا غرور و دا تکبر علامہ دا او متکبر خودے بخینا نو پینسی با اوچت ساتل غواری یوازی دا منز خبر نا چو صفون تیار چی خودے مبقا بڑی وحی و گیٹی اخکارا کے دا منز خبر نا دا بغیر منز هم ار وقت با نارینا گیٹی اخکارا ساتی او زنانا دی پینسی اخکتا کی چی گیٹی پا کی پٹی وی دا غد زنانا و حکم دی زان پسیر دا نوجوانان پینسی نراکا گی
دا نیم گز پلنے پینسے او بیا دوم رخ کتا چر بوٹانو لاندے دے پندے لاندے رازی نو نور جامعے خپا کیوی نوی وی او پینسے خورو خور دیوی او زنانے پا وینزلو باندے ستڑیشو پاکی گینا زکا ٹول روز غل خورو لاندیوی دا سر ویخت دیر اگدنا او دا لنگ پلاو اخکتنا او بریتان دا با کٹکول غواری اگد اگد بریتان دا پیغمبر علیہ السلام خوخنو او چی ویختو کس پینوال راشی نو باز بندوی چی اوز گیر پریدم نو دا خو طول سپین را نو اوز با گیر پریدم طول خلق برا تو بابا وی نو بابا خو دا عزت لفظ دے سپک لفظ خو نرے او سپین ویختو دا خود عزت نشان دے نو چی خدای در بانی رحمو که عزت در کئی نوالی پی خفا کئی پا خواه زمانه که دا چاوی اختا نسپی نیدل رنبی دا ابراهیم علیہ السلام گیر مبارک که سپین ویختا مبارک راگی شیشه که او کتل حیران شو چی دا پا کسو شیو خو سپین شو وی اللہ داس شیده و تی هادا وقارو کا داستا عزت دا درناوی دستا وی اللهم زدنی وقارا یا اللہ زم عزت نورم زیاد کی نو چی سپین وی اخت خودے در کری دی نو دا عزت دے و دا عزت دے خودے نورم زیاد کا او دا دی سپین وی اختو دا برکتا ستا پا چہرہ بانی با نور وی ستا پا زرک با نور وی دا قیامت پر از بانی تا دا پارا با نور وی او پا جنت کی بمتال نور وی قبر کی دیم نور دی دا دی سپین و اختو برکت دی امنا پا چہرہ مخ بانی دی نور پا زرک دی نور پا قبر کی دی نور او پا قیامت کی نور حدیث مبارک کی سلور نور راغلی دی دا ستا دا سپین و اختو برکت دی دا چی خدا سپین و اختو در کلی نو خوشحال شپی او دا سینا چی یو ویخت سپین شو تا پی تور برش راک آگی بلی رس پا کچی تا یو بلق کارا شو تور برش پی راک آگی نا کمی پوری با پی برشو نا راک آگی آخر با طول دا سی شی نا دا سپینوالی خکل ری دا ستا دا پارا اللہ یو عزت درک نا دا بازی بنده طول ویخت سپینی خو پا مخی یو ویختم نخکاری نا اگر موندانو نیم استیوی نو خدای پاک دے ارچہ لے توفیق ورکی چھ دا ورکڑ عزت چھ اللہ ورکڑ دا پٹ نکی روکی نکی دنیا کے دن فیدہ دا و آخرت کے دن فیدہ دا دا پیغمبر علیہ السلام پا کل طریقوں کے دا دوار و جہان و کامیابی دا اللہ پاک دے منگا و تاسو ٹولو تا دا پیغمبر علیہ السلام پا کل طریقوں بانے دا عمل کول توفیق نصیب کی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین گرانو محترمو اوریدن کو دا مولانا مفتی عبداللہ شاہ صاحب پدے اوم نمبر کیسٹ کے تاسو دا گری مسائل مانے بیان وورد دا بتاسو تا پیخور خار کے بیرون کچرے